nimadeedu waagi waxay noo bareen qaab yar oo fudud oo loo xifdiyo marka 12 bilood laba isku raacsan yihiin wayna isku aadan yihiin ereyadu muharram iyo safar baa horeeya marka mas miimkiyo siinka inta laga soo qabsado ayaa mas la isku qabanaya marka waxay noqon jirtay 6 erey oo kaliya waa mas rar jaj rash rash dad كعلي ماس رار جج رش رش دد لما تشري تونشر ده كعلي صاحب دريسة مركوا أنا حفظيه ده ماس رار جج رش رش دد ماس رار جج رش رش دد مركوا عم ماس صهرة ومحرم يسافر رر باكو حكتا ررت هو الربيع الأول الربيع الثاني جج باكو حكا والجمال الأول الجمال الآخر وحاكو حكا لبرش رش طهرة ورجب شعبان رمضان شوال دد بأوضن بيسوء ذا القعدة ذي الحجة محرم صفر ربيع الأول ربيع الثاني جماد الأول جماد الآخر رجب شعبان رمضان شوال مصر جج رش رش دد